ساتھیاں، دگہ شما وش ہے، شمارا اللہ وش بکا۔ بھئی، مرچی ما اتکگاں ادا دنیا توکا حسین، بھئی، مردم چارگ ءِ واسطہ بھئی۔ اور کسے گوشی بولڑی ہے، ماشا بولڑی نہیں بھئی۔ بیا کماٹا سنگت ہے، پیش دار ہے بھئی۔ بیا۔ ارے انگو۔ ارے بیا انگو۔ نکل، پہلی فرصت میں نکل۔ بیا، سے ٹک ٹاک سر، بیا دا۔ خبر نہ پڑے گا، انگو کو کیمرے۔ انگو جا۔ اے بھئی انچے بولڑی ہے، خبر نہ پڑی شے سر کجا میں۔ بچارے، وہ نہیں آرگی سامان ہے شما آرتا۔ نہیں۔ آرگی شرے چیزے بیارتے، گارڈن جو برباد کتگے، یلس داتگے گارڈن آ بچا۔ تو یلا میوشا قبرستان ہے تو بچا۔ چاچا گارڈن پدا تری نہیں دا۔ بھئی ما تو گوشگیا، بھئی ما وتی خاص طور پر گورنمنٹ حکومت ءَ گوشگیا، بھئی مئے گارڈنانے کمو سسٹم ءَ صحیح بکن۔ صحیح ہے، قسم اللہ ماشا مئے میوشا قبرستان صحیح ہے۔ تو قبر سرا بھی برو، اودا بھی ترا سبزے پلے ملی، ادا کجے ہچ نے، 50 روپیہ ٹکٹ ہے، اور ردا بیا۔ چوشے نے بچار پنجرہ توکا اے پیمے بندہ۔ مجھے اپنے گھر جانا ہے۔ حاجی تو چیزے بگو یار، اے گارڈن ءِ بارے۔ چیز گارڈن ءَ ہچ نے۔ یعنی ایرانی مردماں تو پیغام دات کنے دا گارڈن آئے۔ ما شے ہچ پیغام بھی دات نہ چکرے، ہچ نے چی گوشاں۔ نہ کہ دا ہاتھی استے، نہ کہ دا شیر استے، ہچ نے دا۔ بقول میں یک شادی۔ شادی بھی بقول دیگا شدیک کے۔ بھائی، ما شمارا ہمیں میسج دے گیا بھائی، خاص طور پر بھائی، ادا میں آئے۔ اگاں شمارا ادا آئے گی شرے نا، بروے کوئی شرے جاگہ ءَ بروے تی لائپا ببنے، کوئی چکاں ببرے، ادا کچھ کے لنڈاں دگے اچ نے، چاروں طرف لنڈاں گھیرا کتا۔ تو ادا بیا سبزے باغ بھی مری، انچے جاگہ ہے بھائی۔ برے ترا دیما بھی پیش دارا دگے پوزیشن لوکیشن۔ اجے۔ اے بھئی آتی ہے بھئی شمے۔ اوکے مرتا۔ اے بھی مری شانے دستا کمو رو صبر بگا۔ ایک دن مر جائے گا کتے کی موت۔ آتی ہوا چاہ رہے نا۔ آتی بھی پورا پسے دا۔ اے خیالا کنے بھئی، انگا دیما بھی شمارا ما پیش دارا۔ ادا چا رشا چیک کا۔ انچو رشے برے شانے پتے سیرے۔ شمارا پیش داشتا۔ و خاص طور پر انی بچتا مورے ما شمارا پیش دارگے، مورا کمو ہے، کیمرے مورے نیما کا۔ مورا دم بلے۔ اے مورے بھائی۔ بیچاری شری ہے سرا مورا چیک کنے شری ہے سرا، ہاں شما۔ نی بیان نی کیمرے ادا۔ نی شما مور وا شما دیت نا، ماشاءاللہ، ادے مور ءِ لوکیشن بھی ادا چون ہے، نی آرام آرام ءِ سرا گارڈن بنگے، برے کدی بنی، برے ما مرے نی بنی، نی اللہ بزانی، برے ما زندگے بنی۔ اے مورا تو بچا پورا سورمور بنے تا ادا، اے حال ہے بھئی گارڈن ہے، صحیح ہے۔ انگا شما گوشے ما ادا کائی، ادا میں آئے، ادا آئے گا چے ماشا، شما پورا شرے کارے دندے بکنے، لوگا گدے دوچے، آرام بکنے۔ صحیح ہے۔ باقی وتی خیالا بکنے، انگا دگہ شمارا ما شرے جاگہ پیش دارا، شما دلمانگے بلکہ۔ بیا جان۔ اچھا، اور ابھی ما انی فی الحال وہ ہما جاگہ، ہما اتکگے جاگہ کسی بھی نیتکا۔ اے جو ہستے دا 20 روپیہ گری۔ ہمو کیمرہ ادا کا جان۔ اے 20 روپیہ گری، اے مہنگائی ہے، 20 روپیہ ما چون کمائنے، میں دلا خبرے۔ بات تو صحیح ہے۔ صحیح ہے۔ ما بڑی چیزیں ورے نہ ورے، ما کہے دا ترا وزن کنے نہیں، میں لاپا اچ مان نہیں، بیا دا الٹا 20 روپیہ بدے۔ چاچا کشے 20 روپیہ چے بیا۔ یہ ابھی بتا سکتا ہوں کہ جیسے کہ یہ ابھی وزن کرنے کا آپ کتنا لے لیتے ہیں بچوں کو، جیسے کہ وزن ہوتا ہے تو بڑے لوگوں کو ہوتا ہے۔ کتنا ہے؟ 20 روپے، 10 روپے؟ اچھا، 10 روپے۔ 10 روپے۔ 10 روپے صرف لے لیتا ہے، جس طرح مہنگائی بھی نہیں ہے۔ پارٹی بدل لیا سالا۔ چاچو، ابھی ہم اپنا وزن کر سکتے ہیں ادھر تھوڑا؟ 10 روپے لگے گا۔ 10 روپے لگے گا نا۔ ابھی میں اپنا وزن کروں گا، دیکھو، پیٹ میں کچھ بھی نہیں ہے، کانٹا اوپر جاتا ہے بھائی۔ ماشاءاللہ، 61۔ I am بکری چرانے آئینگ۔ But بکری not چرینگ۔ شی بھائی، شی آنی انگلش ءِ توکا کو چکی نی برو ادا چے، ہاں، 61۔ ایشی ما دئیگے یا دئیگے؟ دئیگے پدا قصہ کا چے درکا ہے مہنگائی ہے۔ یا بھائی، بیا انگا دگہ شمارا شرے شرے ادا چیزو نیستے، بلے فی الحال ما شمارا پیش دارا۔ اچھا بھئی، اودا وزن و ما فی الحال کتے تو چار تو صحیح ہے، انی ما شمارا انچے جاگے ما آرتا، بلکہ شما اے جاگہ بلکہ نہیں تا، اگا دیتا بھی ما آشا گڑا شما اچ نہیں تا۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ صحیح ہے، فی الحال ما اتکگا نی شتر مرگانا کہ رائی شتر مرگا براتانا پیش دار بھئی سنگتانا۔ ہاں، اچھا۔ اے اچھا۔ اے شتر مرگا بھئی، بچا پیدا کے وت کہتے، وت کہتے۔ چیا قبرے؟ اشانا بلکہ چیزے گوں پپک مپک شدا مرتا اشانا اے۔ اچھا، اچھے نرسی ادا چا۔ اللہ معاف بکا۔ اے شتر مرگا بھئی۔ صحیح ہے۔ اچھا، نی پدا کمو کیمرے ادا کا جان۔ اے انی بھئی شتر مرگ شما چارتا ہے، شتر مرگ پورا نہ لگے گا، ترا یقین ہے کا؟ پورا پیڑی ہے ہرا۔ او بچا چون شدیکا دپے پچے دا نہ آپے یا نہ چیزے یا تو چارت کنگا ہے نا دا۔ اے شتر مرگا۔ انی ادا کلی یکے قوم کش بھی بھئی۔ ایسے تو نہیں ہوتا ہے۔ ادا میں جیسے کہ برادری ہے پٹھان قوم آ جیسے کہ ہے نا، خوش ہیں ادا سمجھو لائے پشانے بنے، ادا نہ نہیں تھا اچھو۔ ظاہر ہے ادا چو رش کو ادا بیچارے کو بیچدار ہے تو برادری۔ ہاں۔ یہ گندگا نا اچھو خوش ہیں پورے پتے سیر انتے ادا۔ برے انگا دیما بھی ما شمارا پیش دارا جاگا۔ اچھا بھائی، انی ما فی الحال وا دومی جاگہ اتکگا، لوکیشن شمارا ما پیش دارگے واسطہ، صحیح ہے۔ اور انچے جاگہ ما اتکگا، بلکہ یہ جاگہ شما نہیں تا۔ اور ادا انچے چیزے ادا توکا مانے، بلکہ یہ شما نہیں تا، مرچی ما شمارا پیش دارگے آنے۔ پیش دار کو کیمرے ادا۔ او پدا بیا انگو۔ دیکھتا ہے بھائی، اے استی بلوچی ہے توکا ما شاہ اسے اسک، صحیح ہے۔ اور اردو ہے توکا شاہ اوشنتے ہرن۔ اور دومی ابا آؤ۔ او پارس ہے تو پارسی پدا اوشنتے آؤ۔ اے پورا شاہو ہے، آؤ بھی نے۔ اے اسکا چا، اے زکگے نے دا چے نشتا پاد نیا گے نے، اللہ بزاں شیا برے پولیو آ گتا یا بیمار۔